سلام عليڪ يا حبيب الله صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. اسان دا ڄام محمد ڄاوا تڏ ملڪ ٿيو سڀ ساوا، ڪيتي خدا خدائي واوا، اسان دا ڄام محمد ڄاوا۔ شاھ عبدالله جي گهر واڌائي، ڪيتي آمنا آمنت ڀائي، جنهن جي خوش ٿي حليما دائي، جنهن جا پويان رب ري سڀ ڍاوا، اسان دا ڄام محمد ڄاوا۔ حق دا نور نوراني آئي، نبوت والي نشاني، تڏهن بت ڀڄي ٿيا فاني، ڪريا ڪوٽ ڪفر جا ڪاوا، اسان دا ڄام محمد ڄاوا۔ اسان دا ڄام محمد ڄاوا، تڏهن ملڪ ٿيا سڀئي ساوا، ڪيتي خدا خدائي واوا، اسان دا ڄام محمد ڄاوا۔ ڪر آمد صفت ان the, آئي جنت جاگير جنهن جي، ٻي پرواهه ناهي ڪنهن the، ٻيا عشق مڙئي اجايا، اسان دا ڄام محمد ڄاوا۔ اللهم صل على سيدنا مولانا محمد صلاة تنجنا بها من جميع الاحوال والآفات، وتقديرنا بجميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك الدرجات، وتبلغنا بأقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير۔ اللهم صل على سيدنا مولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم، دافع البلاء والوباء والقحط والمرض والعلم، اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم، سيد العرب والعجم، جسم مقدس معطر مطهر منور في البيت والحرم، شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى، كيف الورى مصباح ظلم، جميل الشيم شفيع الامم، صاحب الجود والكرم، والله عاصمه وجبريل خادمه، والبراق مركبه، والمعراج سفر، وسدرة المنتهى مقام، وقاب قوسين مطلوبه، والمطلوب مقصوده، والمقصود موجوده، سيد المرسلين، خاتم النبيين، شفيع المذنبين، أنيس الغريبين، رحمة للعالمين، راية العاشقين، مراد المشتاقين، شمس العارفين، سراج السالكين، مصباح المقربين، محب الفقراء والغرباء والمساكين، سيد الثقلين، نبي الحرمين، إمام القبلتين، وسيلتنا في الدارين، صاحب قاب قوسين، محبوب رب المشرقين ورب المغربين، جد الحسن والحسين، مولانا ومولا سكن ابن القاسم محمد بن عبد الله نور من نور۔